جھول ءِ نزیک ڈیھ دامر ءِ کوچگ علی گل جلالانی ءَ پسند ءِ آروس ءِ جیڑہ ءِ سرا بزرگ شہری کشگ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ ءَ ویل ءَ 64 سالی طالب حسین خاصخیلی مبینہ وڑ ءَ خنجر ءَ گوں ارش کنان ءَ کشگ بوتگ۔ آئی ءَ پد ملزم ویل ءِ جاہ ءَ چہ فرار بیتگ۔ جھول ءِ نزیک ڈیھ دامر ءِ کوچگ علی گل جلالانی ءَ پسند ءِ آروس ءِ جیڑہ ءِ سرا بزرگ شہری کشگ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ ءَ ویل ءَ 64 سالی طالب حسین خاصخیلی مبینہ وڑ ءَ خنجر ءَ گوں ارش کنان ءَ کشگ بوتگ۔ آئی ءَ پد ملزم ویل ءِ جاہ ءَ چہ فرار بیتگ۔ جی ساگر، تفصیلات سے آگاہ کیجیے۔ جی، میں آپ کو بتاتا چلوں کہ یہ سانگھڑ کے قریب جھول تھانے کے حدود دمارکی کے گاؤں علی گل جلانی میں پسند کی شادی کے تنازعے کے افسوسناک واقعہ پیش آیا۔ مقامی ذرائع کے مطابق، ملزم قربان وسان کو پسند کی شادی کے معاملے پر جرگے کے فیصلے کے تحت کافی عرصہ قبل گاؤں سے بدر کیا گیا تھا۔ بتایا جا رہا ہے کہ وہ دوبارہ گاؤں میں پہنچا تو گاؤں والوں نے اس پر اعتراض کیا، جس پر ملزم قربان وسان طیش میں آ کر خنجروں سے وار کر کے طالب خاصخیلی کو شدید زخمی کر دیا، جو زخمی کو تاب نہ لاتے ہوئے جان پر ہو گیا۔ اطلاعات ملتے ہی جھول پولیس نے موقع پر پہنچ کر مرکزی ملزم کو گرفتار کر لیا اور دوسروں کی تلاش جاری ہے۔ جی۔ بہت بہت شکریہ۔